عين زبر أع. همزة عين زير إع. همزة عين پیش أع. همزة غين زبر أغ. همزة غين زير إغ. همزة غين پیش أغ. همزة فا زبر أف. همزة فا زير إف. همزة فا پیش أف. همزة قاف زبر أق. همزة قاف زير إق. همزة قاف پیش أق. همزة كاف زبر أك. همزة كاف زير إك. همزة كاف پیش أك. همزة لام زبر ال. همزة لام زير إل. همزة لام پیش أل. همزة ميم زبر أم. همزة ميم زير إم. همزة ميم پیش أم.